سلام یوسف جان، کسان سالیں، سلامت بات ئے، تو وش ئے جوڑ ئے۔ السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد عارف بلوچ ءَ کسان سالیں ٹک ٹاکر یوسف بلوچ ءِ باروا یک میسج، ویڈیو میسج پیغام داتا۔ میسج ءَ ما ہم شمارا پیش داریں ویڈیو تہا۔ او یوسف بلوچ یک کسانیں ٹک ٹاکرے، آ ڈنی ملکانی و اکثر وتی بلوچی زبان ءِ سوتاں زوری و ٹک ٹاک بنائینی و وتی بلوچی ءَ گوں مہرداری، پمشکا عارف بلوچ ءَ آئی باروا یک ویڈیو کلوہے را داتا۔ ما شمارا آئی ہم یک ٹک ٹاک ویڈیو پیش داریں، پدا استاد عارف بلوچ ءِ کلوہ پیش داریں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری کنیں و مئے چینل ءَ سبسکرائب کنگا بے حال نہ بیں، گھنٹی جنگا ہم بے حال مہ بیں۔ او یک لائکی کنگا ہم بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ ما ہمے وڑیں ویڈیو شمو واسطہ جوڑ کنیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشی نوت شمو سرا سال ساچ متاں۔ بیاہیں چاریں ہی ویڈیو ءَ۔ برے تو ساسی ئے، برے بمبورما۔ برے تو ساسی ئے، برے بمبورما، برے مجبور تو، برے مجبورما۔ او تئی منتوار، تو انچو دور ءَ مارا یات کن ئے، مارا گوش دار ئے۔ ما پہ شما گوشیں۔ بہرحال تئی باز منتوار، تئی پیغام منا واجہ کفا جان ءَ داتگاں۔ تو ہمے جان ئے، بس انشاءاللہ تئی واسطہ ما شعر گوشیں۔ ترا ہر وھدا پہ ما کارے چیزے بی ما حاضر ایں۔ بس رابطہ ءِ توکا انشاءاللہ۔ سلامت بات ئے۔